فرمائي ٿو چاند سي تشبيهه دينا يي ڀي ڪوئي انصاف هي. چنڊ سان مصطفيٰ کي تشبيهه نه ڏجان، ائين نه چئجان ته مصطفيٰ چنڊ جهڙو آهي نه. چاند سي تشبيهه دينا يي ڀي ڪوئي انصاف هي. مديني واري سائين کي چنڊ سان تشبيهه ڏيڻ اهو انصاف ناهي، ڇو ته چاند ۾ هي ڇانئيان حضرت ڪا چهرا صاف هي. بيشڪ. اڃا ٻڌ، اڃا ٻڌ، اڃا ٻڌ. حضرت حسان بن ثابت مديني واري سائين جو عاشق آ، شاعر آ، مصطفيٰ ڪريم جو نعت خوان آ. جڏهن نعت ٺاهي حبيب ڪريم جي خدمت ۾ آيو آ، يا رسول الله توهان جي شان ۾ مان نعت ٺاهي آ، جي اجازت هجي ته پڙهي ٻڌايان. حبيب فرمايو آ، حسان اجازت اٿئي پڙهي ٻڌاء. ٻڌندؤ؟ ٻڌندؤ؟ حضرت حسان بيٺو فرمائي ٿو، واحسن بالقلم ترڪت عيني. سبحان الله. واجمل من قلم تلد النساء. معنيٰ ڇا؟ فرمائي ٿو يا رسول الله تو جهڙو سهڻو منهنجي اکين نه ڏٺو آ. سبحان الله. ابا مصطفيٰ جهڙو سهڻو هجي ته ڏسي نه، ڳالهايو. بيشڪ. هجي ته ڏسي نه، آهي ئي ڪونه ڪو. واحسن بالقلم ترڪت عيني واجمل من قلم تلد النساء. يا رسول الله تو جهڙو سهڻو منهنجي اکين ڏٺو آ، تو جهڙو سهڻو ڪنهن ماء ڄڻيو ئي ناهي. سبحان الله. صحابي جو عقيدو اٿو، متان جو اهڙي غير جي ڳالهه آ نه، مديني واري سائين جو صحابي آ ۽ حضور جي سامهون جو نعت چوي. چئو سبحان الله. سبحان الله. نبي جو صحابي ڪٿي ٿو چوي؟ حضور جي مسجد ۾ نبي جي سامهون چئي ٿو يا رسول الله تو جهڙو سهڻو منهنجي کي نه ڏٺو آ ۽ تو جهڙو سهڻو ڪنهن ماء ڄڻيو ئي ناهي. بيشڪ. ابا مديني واري جهڙو نه آيو نه ايندو، نه ڄائو نه وري ڳالهايو. نه ڄائو نه ڄميو. هي نه ڪي آيو نه ايندو اڳ ۾، منهنجي جانب جهڙو جڳ ۾، منهنجي جانب جهڙو جڳ ۾. هٿ مٿي. سبحان الله. نه ڪي آيو نه آيو به ڪونه، نه ڪي آيو نه ايندو اڳ ۾، منهنجي جانب جهڙو جڳ ۾، منهنجي جانب جهڙو جڳ ۾. سبحان الله. فرمائي واحسن. ٿڪجي پيا هو، هٿ مٿي کڻو جيڪي ٿڪا هو. ٿڪجي پيا هو. سبحان الله. مٿان نه مڃو، ٿڪايو مانو. واحسن منک لم ترڪت عيني واجمل منک لم تلد النساء. حسان بن ثابت ٿو فرمائي يا رسول الله تو جهڙو سهڻو منهنجي اکين ڏٺو آ، تو جهڙو سهڻو ڪنهن ماء نه ڄڻيو آ، پر ڇا خلقت مبرئا من ڪل عيب. توجه، صحابي جو عقيدو آ، وهابي جو ناهي. فرمائي ٿو يا رسول الله توکي عيب کان آجو ڪري خدا خلقيو آ. بيشڪ. اڄوڪو منا ڳوليندو آ قرآن پڙهي، اها نيت ڪري پڙهندو ته ڪٿي ڏسان نبي جو شان ڦٽي. ڇا ڪندو؟ اهڙي ڪا جزي ڪڍان جتي نبي جو شان ڦٽي. حديث پڙهندو اهڙي ڳوليان جتي نبي جو شان ڦٽي. پر مان آيت ڪريمه توهان جي سامهون اها پڙهي آ، الله ٿو فرمائي ته مان اهل ڪتاب کان واعدو ورتو آ ته مديني واري سائين جي شان کي بيان ڪيان. سبحان الله. لڪائيندؤ نه. هاڻ توهان جي سامهون ٻه ٽولا آهن، ٻه گروهه آهن. هڪڙا ڇا ڪندا آهن؟ قرآن پڙهندا، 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 چوندا ڪٿي نه ڪٿي مصطفيٰ ڪريم جو شان ملي ته وڃي ميلادن بيان ڪيان. سبحان الله. ۽ هڪڙا ڇا ڪندا؟ پڙهي پڙهي ڏسندا ته ڪا اهڙي جزئي نڪري جنهن مصطفيٰ جو شان گهٽي. هاڻ قرآن جو فيصلو توهان جي سامهون آ. قرآن ٿو فرمائي لتبيننه للناس مصطفيٰ جو شان ماڻهن کي ٻڌايو ولا تڪتمونه ان کي لڪايو نه پر اهل ڪتاب ڇا ڪيو فنبذوه وراء ظهورهم انهن وري مصطفيٰ جي شان کي خدا سان ڪيل ان واعدي کي پٺيء جي پٺيان اڇلائي ڇڏيو. پوء الله ٿو فرمائي. واشتروا به ثمنا قليلا انهن ٿورڙي مال ۾ مصطفيٰ جي شان کي وڪڻي ڇڏيو. فبئس ما يشترون الله ٿو فرمائي ته پوء ڪيڏو نه برو انهن خريد ڪيو آ. ڇا مصطفيٰ جي شان کي انهن پٺي پٺي مصطفيٰ جي شان کي انهن پٺي ڏني. هن اهو برو فيصلو ڪيو آ، بري خريد و فروخت ڪئي آ. هاڻي جنهن کي خدا برو چوي، تنهن کي اسان به برو ئي چئون. بيشڪ. ها يا نه؟ بيشڪ. ها، صحابي جو ڪيو ٻڌايومانو. خلقت مبرا من ڪل عيب حضرت حسان ٿو فرمائي، يا رسول الله! توهان کي الله تعاليٰ عيب کان آجو ڪري خلقيو آ. آخري ڳالهه توجه! سني عقيدو تنهنجو آ، قول حضرت حسان بن ثابت جو آ، ڪٿي پيو چوي مصطفيٰ جي سامهون فرمائي ٿو ڪأنک قد خلقت ڪما تشاء. سبحان الله. ملا تو تي فتويٰ ڏي، ملا مون تي فتويٰ ڏي، ڪنهن ٻئي تي فتويٰ ڏي، پر نبيء جي صحابي حسان تي فتويٰ ڏي ته ڪفر ۾ هليو وڃي. بيشڪ. ڪيئن؟ حسان ٿو فرمائي ڪأنک قد خلقت ڪما تشاء حسان بن ثابت ٿو فرمائي يا رسول الله خدا توکي ائين خلقيو آ جيئن تو محمد ڪريم تي چاهيو. سبحان الله. اوهان خدا ٿو فرمائي ته مان مائرن جي رحمن ۾ انهن جون صورتون ائين ٺاهيندو هان جيئن منهنجي مرضي هوندي آ. ڳالهايو اهو قرآن آ نه. يصورڪم في الارحام ڪيف يشاء قرآن ٿو فرمائي ته مان توهان جون صورتون توهان جي مائرن جي رحمن ۾ ائين ٺاهيندو هان جيئن منهنجي مرضي هوندي آ. حسان بن ثابت ٿو فرمائي ته يا رسول الله تو توکي الله ائين ٺاهيو آ جيئن تو مصطفيٰ تي چاهيو. هاڻ قرآن جي ته خلاف ٿي وئي ڳالهه آهي يا نه؟ او توجه آهي لاشاري فقير. سبحان الله پر مصطفيٰ ڪريم جي ذات بابرڪات تي ناراض نه ٿيا ها حسان کي ائين نه چيو ته تو شرڪ ڪري ڇڏيو تو ڪفر ڪري ڇڏيو ائين نه مصطفيٰ ڪريم پنهنجي چادر لاهي حضرت حسان جي ڳچيء ۾ وڌي آ سبحان الله پوء عقيدو وهابي جو سچو يا صحابي جو ڳالهايو.